حضور علیہ السلام نے فرمایا، روزہ دار روزہ دار نوں روزہ بندہ افطار کرائے۔ سرکار علیہ السلام نے فرمایا، روزہ افطار کراݨ والے نوں اونا ثواب ہے جنا روزہ رکھݨ والے نوں ثواب ہے۔ اے مسلمان نوں، مسلمان دیاں برکتاں عرض کر رہیا۔ روزہ دار نوں جنا ثواب ہے، روزہ افطار کراݨ والے نوں وی اونا ثواب ہے۔ ہݨ توجہ فرماؤ، کیویں نیکیاں ودھدیاں نے جناب والا۔ اگر تساں جاڳ کے سبحان اللہ آکھو تو میں عرض کراں، بڑی پیاری حدیث پاک، اے حدیث سے روک کے عرض کر رہے ہیں۔ جناب والا، بندہ جدوں گناہ دا ارادہ کردا ہے، اس رب دی رحمت توں صدقے بندہ گناہ دا ارادہ کردا ہے۔ حدیث پاک دے اندر ہے، اے فرشتہ جڑا عرض کردا ہے، یا اللہ، تیرے بندے نے گناہ دا ارادہ کیتا ہے، دس ہݨ لکھاں؟ اللہ فرماندا ہے، نہ۔ توجہ ہے ساݙی کہ نہیں؟ گناہ دا ارادہ، فرشتہ کہندا، یا اللہ، اس بندے نے گناہ دا ارادہ کر لیا، ہݨ گناہ لکھاں؟ اللہ فرماندا، نہ۔ ایک باری توجہ نال جے ٹچ آوے تے کہہ دینا سبحان اللہ۔ عرض کر رہے ہیں جناب والا، میں عرض کردا، بندہ دل وچ ارادہ کر رہا ہے گناہ دا، لیکن فرشتے نوں پتہ لڳ ڳیا ہے گناہ کیتا نہیں، پہلے پتہ لڳ ڳیا فرشتے نوں کہ اس بندے نے گناہ دا ارادہ کیتا ہے۔ توجہ ہے؟ اے فرشتے دا علم ہے۔ جیڑھا فرشتہ مصطفیٰ دے دروازے توں خیرات لے کے آئے، اینا علم ہے، بندہ گناہ دا ارادہ دل وچ کردا ہے، فرشتے نوں پہلے علم۔ اور جاڳ کے توجہ فرماؤ، جیڑھا مصطفیٰ امت دا لجپال ہے، رب دا محبوب ہے، جنہیں امت دی شفاعت کرانی ہے، اس مصطفیٰ دے علم دا کمال ہے۔ حدیث پاک دے اندر آیا ہے، جہنم دے اندر جدوں لوگ ہون گے، اللہ فرمائے گا، میرا محبوب، حضور شفاعت دی دعا کرن گے، جیویں حدیث وچ ہے، انا اول شافع، حضور فرماندے نے، سب توں پہلے میں شفاعت کراں گا۔ تے حضور شفاعت جدوں کرن گے، اللہ فرمائے گا، آمنہ دے لال، اے میرے محبوب، ایویں کر لجپال، توں جہنم وچ جا، جنے بندیاں دے دل دے وچ ایمان ایک رائی دے دانے دے برابر، انہاں دی پہچان کر کے جہنم وچوں کڈھ کے جنت دی نہر کوثر دے اُتے غوطے لوا کے چودھویں دا چن بݨا کے جنت وچ داخل فرما دو۔ ہݨ توجہ کرو جناب والا، میں عرض کر رہا سی، فرشتہ کہندے، اللہ گناہ دا ارادہ کیتا، لکھاں؟ اللہ فرماندا، نہ، نہ، نہیں لکھݨا۔ جدوں تک کہ گناہ کرے نا، نہیں لکھݨا۔ اے ہے گناہ، ادھر نیکی۔ جیڑھے بندے نے نیکی دا ارادہ کیتا ہے، فرشتہ عرض کردا ہے، دوسرا نیکیاں لکھݨ والا، سڄے مونڈھے والا، کہندا، بے نیاز اللہ، فلاں بندے نے نیکی دا ارادہ کیتا ہے، لکھاں؟ اللہ فرماندا، لکھ دے ایک نیکی۔ توجہ نال سݨیا جی ذرا۔ ایک نیکی لکھ دے۔ او مسلمان، اپݨے مقدر دے اُتے ناز کر، گناہ دا ارادہ کیتا ہے تے اللہ انی محبت کردا ہے بندے نال۔ اللہ فرماندا ہے، فرشتہ، انہیں گناہ دا ارادہ کیتا ہے، لکھ نہ۔ تے نیکی دا ارادہ، اللہ نے فرمایا، نیکی، ایک نیکی لکھ دے۔ لکھی ڳئی، بندے نے نیکی کیتی نہیں، ارادہ کیتا ہے، میں ایک نیکی لکھ، لکھی ڳئی۔ ہݨ بندے نے نیکی دا ارادہ کیتا سی، انہیں جناب والا او نیکی کر لئی ہے۔ ہݨ فرشتہ عرض کردے، اللہ، او تے ارادہ سی تے ایک نیکی، تے ہݨ انہیں نیکی کر لئی ہے، کنی لکھاں؟ اللہ نے قرآن وچ بے شمار مقامات دے اُتے فرمایا ہے، فرمایا، 10 گنا نیکیاں توں لے کے 700 گنا تک نیکیاں جڑیاں ودھا کے میرے بندے دیاں لکھ دیو۔ کیا بات۔ اے ہے اسلام the power. میں عرض کر رہا سی جناب والا، حدیث پاک پڑھ رہا سی، حضور نے فرمایا، روزہ دار نوں جڑا بندہ روزہ افطار کرائے، ثواب، فرمایا، روزہ دار نوں جنا ثواب ہے، افطار کران والے نوں وی۔ بولو، جڑے تھک ڳئے ہو چپ، جڑے نہیں تھکے ہو سبحان اللہ کہہ۔ فرمایا، روزہ دار جنا ثواب ہے افطار کران والے نوں۔ ہݨ توجہ کر، پہلی ڳل، 50 بندہ ہے، 100 بندہ ہے افطار کرݨ والا، تے روزہ افطار کران والا ایک۔ توجہ کرو، اے ایک ہے، ادھر 100 بندہ ہے، 200 بندہ ہے روزہ افطار والا۔ اللہ دے نبی دے فرمان دے مطابق 200 بندے نوں اللہ جناں ثواب عطا فرماندے، روزہ افطار کران والے کلے نوں اللہ اناں ثواب عطا فرماندے۔ اے رب دی رحمت ہے، سمجھ آ رہی ہے؟ میرا موضوع جیڑھا ہے تہانوں سمجھا رہیا۔ جناب والا توجہ فرماؤ، اور روزہ دار جیڑھا بندہ ہے، ایک ڳل صرف کر کے پھر میں پچھے اپݨی گفتگو عرض کر لوں۔ جناب والا، روزہ دار بندہ اللہ دا اتنا محبوب ہے جیڑھا نیکی دے اندر ہے۔ اللہ دے نبی فرماندے نے جیڑھا روزہ دار ہے، اللہ دے نبی فرمایا، نومه عبادة۔ حضور فرماندے نے جیڑھا بندہ روزہ دار ہے، روزہ رکھ کے سو ڳئے، آمنہ دے لال نے فرمایا، اللہ ایدی نیندر دے اُتے اللہ عبادت دا ثواب عطا فرماندا ہے۔ ہݨ جناب توجہ فرماؤ، آپ مسلمان کٹھے ہو ڳئے، مرحوم مغفور چوہدری غلام حسین صاحب دے ایصال ثواب واسطے۔ ایمان نال، ہݨ اپݨے کول ہے تے کوئی شے نہیں ظاہر جیڑھی انہاں تک پہنچائیے۔ کلمہ خیر، اے جیڑھا وعظ ہو رہیا ہے، جیڑھا قرآن پڑھیا جا رہیا ہے، جیڑھی خیرات کیتی جا رہی ہے، اے عبادت جیڑھی ہے، اللہ دے نبی فرماندے نے، مسلمان قبر دے اندر ہے، لیکن اوہدے بچے، اوہدے بیٹے، بیٹیاں، وارث خیرات دا انتظام کردے نے، قرآن پڑھدے نے، تے قبر وچ ثواب اللہ اپݨی رحمت نال پہنچاندا ہے۔ کیویں پہنچدا ہے ثواب؟ لجپال آمنہ دے لال نے فرمایا، جیڑھا بندہ اتھے ہک دیگ، ݙو دیگاں یا ہک دیگڑا پکا کے چاولاں دا پتیلا خیرات کردا ہے، لجپال نبی فرماندے نے، جیڑھا ثواب پہنچدا ہے، حضور نے فرمایا، کالجبال۔ واہ۔ جبل واحد، اگر اردو پڑھیا ہویا بندہ بھی ہے تو توجہ کرو جیڑھی ڳل میں کر رہیا۔ جبل واحد ہے، جبال دی جمع ہے۔ اور اللہ دے نبی فرمایا، جیڑھا بندہ خیرات کر رہیا ہے، پتیلا چاولاں دا پکایا ہے، تے ثواب ابے نوں بھیجیا ہے۔ لجپال نبی فرماندے نے، کالجبال، فرمایا، ہک پہاڑ نہیں، کئی پہاڑاں دے برابر اللہ ہک پتیلا چاولاں دا خیرات کرݨ نال اللہ کئی پہاڑاں دے برابر خیرات دا ثواب عطا فرماندا ہے۔ کالجبال۔ ہݨ جناب والا، اللہ دی رحمت دا اندازہ کرو مسلمانو، اے جیڑھا والدین واسطے بندہ ایصال ثواب کردا ہے، بیٹے واسطے، اپݨے بیوی واسطے، رشتہ داراں واسطے جیڑھا بندہ ایصال ثواب کردا ہے، بندہ دنیا توں ڳیا تے گناہگار ہے، لیکن آپ جیڑھا ایصال ثواب کیتا ہے، ایدے نال بندہ اللہ دی رحمت دا حقدار ہے۔ میں ایک حدیث پاک عرض کراں، اے ایصال ثواب دے وچ کی ہے؟ قرآن، خیرات، اے دو ہی چیزاں نے۔ توجہ فرماؤ جناب والا، قرآن جیڑھا بندہ پڑھ کے ثواب بھیجدا ہے، رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا، ایک واری بندہ الحمدللہ پڑھے، ادھے قرآن دا ثواب ہے۔ سورۃ اذا زلزلت الارض پڑھے، ادھے قرآن دا ثواب ہے۔ حضور فرمایا، تین واری قل ہو اللہ پڑھے، پورے قرآن دی تلاوت دا ثواب ہے۔ جیڑھا بندہ سورۃ یاسین پڑھے، آمنہ دے لال نے فرمایا، 10 قرآن مجید دی تلاوت دا ثواب ہے۔ اے اللہ دی رحمت ہے۔ اے جیڑھا ایصال ثواب آپاں کردے ہاں، اے 50، 100، 200 بندہ ہے، ایدا کھاݨا وی عبادت ہے، ایدا آݨا وی عبادت ہے، قرآن پڑھݨا وی عبادت ہے، قرآن سݨنا وی عبادت ہے، اور اے مرݨ والے واسطے ذریعہ نجات ہے۔ میں عرض کر رہیا جناب والا، حدیث پاک دے اندر آیا، مشہور، میں بارہا عرض کردا کہ بندہ فوت ہویا، فوت ہوݨ توں پہلے بیوی نوں وصیت کیتی، بچہ پیٹ وچ، وصیت کیتی، اے میری رفیقہ حیات، جدوں بچہ پیدا ہووے، اے ٻولݨ دے قابل ہووے، چلݨ دے قابل ہووے، اینوں ایویں کرݨا ہے، اللہ دا قرآن پڑھاݨا ہے۔ بیٹھے ہو کہ نہیں؟ توجہ بھی ہے؟ قرآن والے پاسے جیڑھی اپݨی توجہ ہے، او وی ݙساں؟ کیویں بھائی ݙساں؟ ہائے اللہ، اتھے مولویاں دی بس ہو ڳئی ہے، پیراں دی بس، مولویاں دی بس، عوام تکڑی ہو ڳئی ہے ایمان نال۔ لیکن کوئی ڳل نہیں، مقدر ہر ایک دا اپݨا ہے، اساں پیغام پہنچا رہے ہیں۔ لیکن ایمان نال میں عرض کر رہیا، کہ ایندا نعم البدل کوئی شے نہیں۔ اے غفلت ہے مسلمان۔ میں عرض کر رہے جناب والا، توجہ فرماؤ، قرآن اڄ حالت اے ہے کہ مسلمان جیڑھا اپݨے ٻچہ چھوٹا جیڑھا ہے، جنوں اڄے نک صاف کرݨ دا پتہ نہیں، وضو دا پتہ نہیں، مسیت وچ مولوی صاحب دے کول، اور نماز واسطے وی تسی ویکھدے ہو، اینے ٻچے جنہاں نوں کسے شے دا پتہ نہیں، مسیت وچ، یعنی مولویاں دے لیکھے او جیڑھے پاگل نے، جنہاں نوں طہارت دا نہیں پتہ، مسیت دا نہیں پتہ، قرآن دا نہیں پتہ، چلو مسیت وچ۔ تے پھر ایویں فیض وی ایویں ہے کہ ٻچے جدوں پڑھ کے وی آ جان تے 2 سال، سال بعد بالکل ویلے فارغ، کوئی شے دا پتہ نہیں ہوندا، قرآن پڑھنا ہی نہیں آندا۔ میں 30 سال ہو ڳئے نے، میرا تجربہ ہے۔ میں الحمدللہ، میرا مدرسہ ہے جتھے ٻچے الحمدللہ بے شمار ٻچیاں نے قرآن مجید حفظ کیتا ہے، لیکن ہݨ میں او تھوڑا جیہا گھٹ کر ݙتا۔ ٻچے پڑھ رہے نے ناظرہ، لیکن او حفظ والا بند کر ݙتا۔ کیوں؟ کہ ٻچے پنج پڑھا کے شوق ہے حفظ کرو جی، حافظ ہو ڳئے، حافظ ہو کے جدوں قرآن پڑھ لیا، اودے توں بعد قرآن توں ویلے، بالکل قرآن نہیں آندا۔ کوئی انجینئر بݨ ڳیا، کجھ کجھ بݨ ڳیا، قرآن the time کوئی نہیں۔ جناب، میں ہݨ تجربہ 30 سال دی خدمت قرآن توں بعد اے آیا ہے کہ ٻچیاں نوں قرآن بچپن وچ پڑھاؤ، لیکن جدوں اٹھویں دسویں وچ ٻچہ ہووے نا سکول، اس ویلے ٻچیاں نوں قرآن پڑھاؤ، جیڑھا ٻچہ سمجھدار ہووے، اونوں یاد رہے اللہ دا قرآن۔ اے میری ریکویسٹ ہے، تجربہ ہے جیڑھا تہانوں دے۔ قرآن اس ویلے پڑھاؤ۔ اچھا، میں عرض کر رہا سی جناب والا، قرآن وسیع، ہاں، اساں جیویں پڑھایا، ہݨ ٻچے نوں نہ نماز آندی ہے، نہ قرآن آندا ہے۔ بالکل ویلے نے، پڑھ کے وی ان پڑھ نے ساݙے ٻچے۔ اے میرا تجربہ ہے استاد جی۔ توجہ کرو، میں عرض کر، بس بندہ فوت ہوݨ توں پہلے اپݨی ٻڈھی نوں وصیت کردا ہے، ایویں کریں، اے جو ٻچہ پڑھݨ دے قابل ہووے، اینوں قرآن پڑھاݨا ہے۔ استاد صاحب دے کول لے ڳئی، آکھیا، قاری صاحب، اینوں قرآن پڑھاؤ۔ استاد صاحب نے ٻچے نوں آکھیا، فرمایا، ٻچہ پڑھ بسم اللہ الرحمن الرحیم۔ ٻچے نے پڑھیا بسم اللہ الرحمن الرحیم۔ اللہ کریم نے اعلان فرمایا، رب العالمین نے فرمایا، فرشتو، چار بندیاں دی بخشش کر دیو، اس ٻچے دی بخشش کر دیو، ایدے استاد دی بخشش کر دیو، ایدی اماں تے ابے دی وی بخشش کر دیو۔ میں عرض کردا جناب والا، قرآن پڑھݨ والیاں دا مقام اے ہے کہ بسم اللہ پڑھی تے چار بندیاں دی بخشش ہو۔ تے قرآن پڑھاݨ والے دا مقام۔ تے جناب والا، بے شک بندے نوں طہارت دا نہیں پتہ، لیکن قرآن پڑھیا ہے۔ اللہ فرماندا ہے، بندے دی طہارت نوں نہیں ویکھدا، میں اپݨے کلام دی عزت نوں ویکھ رہیا۔ فرمایا، بے شک بچے نے پڑھیا ہے قرآن، ہک آیت پڑھی ہے۔ فرمایا، میں اللہ اینا سخی ہاں کہ میں چار بندیاں دی بخشش فرما ݙتی ہے۔ پتہ لڳا، آیت ہک ہے قرآن دی تے بخشش چار بندیاں دی۔ اے قرآن دا مقام، قاری تے قرآن۔ ہݨ توجہ فرماؤ جناب والا، میں عرض کر رہا قرآن دی عظمت توں صدقے، جیڑھا مسلمان اللہ دے قرآن دی تلاوت کردا ہے، حدیث پاک وچ ہے کہ ہاں، بندہ جدوں فوت ہو کے قبر وچ جائے گا نا، قبر وچ، بندہ گناہگار ہے، لیکن قرآن دی عظمت یہ ہے کہ حضور صلی اللہ علیہ وسلم فرماندے نے کہ قرآن پرندے دی صورت دے وچ قبر دے وچ داخل ہو جائے گا۔ سبحان اللہ۔ مال پچھے، ابا پچھے، اماں پچھے، بھائی پچھے، پتر پچھے، لیکن قرآن جنہیں پڑھے، اللہ دے نبی فرماندے نے، قرآن نال جائے گا قبر وچ، پرندہ بݨ کے، پرندہ۔ جدوں قبر وچ جائے گا، آمنہ دے لال فرماندے نے، فرشتے کہن گے کہ بندہ گناہگار ہے، اینوں عذاب دینا ہے، قرآن پاسے ہو جا۔ حدیث پاک دے اندر ہے، قرآن اپݨے پر بندے دے اُتے میں کھلار کے آکھے گا، بے نیاز اللہ، یا تے ایویں کر کہ اس بندے دی بخشش فرما دے، یا ایویں کر کے مینوں اپݨے قرآن دے وچوں ٻاہر کڈھ دے۔ اللہ قرآن نوں اپݨے کلام وچوں ٻاہر نہیں کڈھے گا، لیکن مسلمانو، اللہ قرآن دی شفاعت دے طفیل مرݨ والے گناہگار دی بخشش فرمائے گا۔ بے شک، بے شک۔ توجہ کرو، میں عرض کر رہا، قرآن دی عظمت، سبحان اللہ، قرآن دی یاری جنوں چنڳی لڳدی ہووے، ہے؟ سبحان اللہ۔ مسلمانو توجہ کرو، باپ پچھے، بیٹا پچھے، اماں ابا پچھے، لیکن قرآن قبر دے وچ نال۔ بخشش دا تے اللہ نے کہہ ݙتا، لیکن ایمان نال میں روایت وچ پڑھ رہیا سی، قرآن اللہ دے دربار وچ عرض کردا، بے نیاز اللہ، اللہ کرے سانوں قرآن پڑھݨ دی توفیق مل جائے، قرآن دی یاری مل جائے۔ روایت وچ آئے، قرآن عرض کرے گا، بے نیاز اللہ، اے بندہ مینوں پڑھدا سی، غلاف وچ بند کر کے رکھدا سی، مٹی جھاڑدا سی۔ اے بے نیاز اللہ، اڄ اے بندہ میری تلاوت کرݨ والا مٹی دے اُتے ہے، چراغ روشنی کوئی نہیں، بلب کوئی نہیں، بستر کوئی نہیں۔ اے بے نیاز اللہ، اڄ اس میری تلاوت کرݨ والے بندے نوں روشنی نور دی عطا فرما، اور بستر جنت دا عطا فرما، لباس جنت دا عطا فرما، اور ایندی قبر نوں جنت دا باغ بݨا۔ بے شک۔ مسلمانو توجہ فرماؤ، اے تے حدیث وچ آیا ہے، اللہ کی کرے گا؟ بندے دی قبر نوں اللہ جنت دا باغ بݨائے گا۔ ایویں حدیث پاک دے اندر ہے، جیڑھے ویلے بندہ قبر وچ جائے گا، حساب کتاب توں مبرا ہو ڳیا، ہݨ آواز آئے گی، نادى مناد، ایک پکارݨ والا آواز انہیں ݙینی ہے اور کہنا ہے، افرشوه من الجنة وألبسوه من الجنة اور وافتحوا له بابا إلى الجنة۔ اللہ آواز دے کے آکھے گا کہ اس بندے دے واسطے، جناب، فرشتیاں نوں حکم دینا ہے اللہ نے کہ اس بندے واسطے بستر جنت دا لاؤ، لباس جنت دا پواؤ، اور اس بندے دے واسطے وافتحوا له بابا إلى الجنة۔ ذرا تکڑی سبحان اللہ آکھو۔ میں عرض کردا جناب، ایمان نال جے دل ٹھنڈا ہووے، مزہ ذوق آوے تے پھر سبحان اللہ کہنا۔ میں آکھیا ہک ہے جنت، آپ دعا کر رہے، حالتاں بدل جاندیاں نے زندگی دے وچ۔ بندہ کدے غریب تے کدے امیر، توجہ ہے؟ ایویں بندہ قبر وچ ڳیا جناب، ایتھے دنیا چ آپاں جدوں وی نماز پڑھیے، کوئی خیرات کیتی ہے، نیکی کیتی، دعا کردے، اللہ مینوں وی جنت دے تے میرے ابے نوں وی، اماں نوں وی، میرے پتر نوں جنت دے۔ دعا کردے ہیں نا؟ تے ایدے وچ وی کمال ہے، اے نہیں جو فضول ہے۔ میں ایک حدیث عرض کرنا چاہواں، سر دست حدیث پاک کی ہے، بندہ ایتھے زمین تے بیٹھ کے کہے، اللہ مینوں جنت عطا فرما، جنت عطا فرما، جنت عطا فرما۔ یہ حدیث ہے۔ حضور نے فرمایا، بندے نے تین واری آکھیا جنت عطا فرما۔ توجہ کرنا مسلمانو، اللہ نے بندے دی آواز وچ اتنی پاور رکھی ہے۔ اڄ لوک کہندے نے ثواب نہیں پڄدا۔ میری حدیث سݨو، توجہ کرو جناب۔ جنت ستاں آسماناں توں اُتے، ہر آسمان دا فاصلہ 500 سال۔ 500 سال ایک آسمان توں دوسرے آسمان دا فاصلہ، 3500 سال ست آسماناں دا فاصلہ، تے جنت اُتے۔ بندہ زمین دے اُتے دعا کرے، اللہ جنت عطا فرما، اللہ مینوں جنت عطا فرما۔ مسلمانو توجہ کرو، جیڑھی جنت 3500 سال توں زیادہ فاصلے دے اُتے ہے، تہاݙی تے میری آواز جیڑھی بغیر سپیکر دے کمریاں دے وچ بیٹھ کے، مسجد دے کوٹھے دے وچ بیٹھ کے دعا منگدے ہاں، اللہ جنت عطا فرما۔ جنت بندے دی آواز نوں، حضور دے امتی دی آواز نوں سݨ کے اللہ دے دربار وچ عرض کردی ہے کہ بے نیاز اللہ، اے جیڑھا حضور دا امتی جنت منگ رہیا ہے، بے نیاز اللہ، اس بندے نوں میرے اندر داخل فرما دے۔ کیا بات۔ دلی سبحان اللہ، یہ مزہ نہیں آیا ایمان۔ توجہ کرو جناب والا، میں عرض کر رہا جناب، اگر تہاݙی تے میری آواز دے اندر اتنی پاور ہے، بغیر سپیکر دے کمریاں دے وچ بند ہو کے اگر اے آواز جنت تک جا سکدی ہے، تے امتی دی آواز بھی گنبد خضرا تک بھی جا سکدی ہے۔ اور جناب والا، میں عرض کر رہا ہاں، حضور دے غلامو، اللہ دی اتنی رحمت ہے، اللہ نے اپݨا آݨا، بیٹھݨا، کھاݨا، پڑھݨا، اے ذریعہ نجات بݨایا ہے، بخشش دا سامان ہے۔ بندہ گناہگار دنیا چ ڳیا ہے، لیکن جناب والا، میں عرض کر رہا سی جیویں حدیث پاک، فرشتے محو حیرت، اللہ، اے بندہ 4-5 سال توں قبر وچ عذاب وچ مبتلا سی، تے ہݨ کیوں جنت؟ او جیڑھا قرآن دی ایک آیت پڑھی سی، میں ہݨے عرض کیتی ہے جی، چار بندے دی بخشش ہو ڳئی۔ فرشتے عرض کردے نے، یا اللہ، 4-5 سال توں اے عذاب وچ مبتلا سی، قبر وچ سی، تے ہݨ کیڑھی نیکی ہو ڳئی ہے؟ توجہ جناب والا، رب العالمین فرماندا ہے کہ فرشتے، تہانوں نہیں پتا کہ اے جیڑھا بندہ عذاب قبر وچ مبتلا ہے اور قبر دے اندر موجود ہے۔ اللہ کریم نے فرمایا، اے فرشتیو، ایندا بچہ جیڑھا ہے زمین دی پشت تے بیٹھ کے مینوں کہہ رہیا ہے، الرحمن الرحیم۔ واہ، واہ، واہ۔ تے جے ٻولݨا نہیں تے میں وی مولوی ہاں، اے تہانوں پتہ ہوݨا چاہیدا ہے۔ ہیں؟ مولوی ایویں ہوندے نے کہ جناب پھر او سپیکر تے ہݨ مولوی دے کول ہے، قابو ہے، تساں جنی دیر جھگڑا ݙتی جائے۔ سبحان اللہ، محبت نال آکھو تاکہ میں ہک گل مکمل کراں اور گفتگو ختم کراں۔ جناب والا توجہ فرماؤ، میں عرض کر رہیا سی، فرشتہ اپݨا بسم اللہ پڑھی، اللہ نے جنت ݙے ݙتی اوندے والد نوں، بچے دے والد نوں۔ فرشتے عرض کردے نے، یا اللہ، اے 5 سال توں عذاب وچ مبتلا، توں کیڑھی نیکی ہو ڳئی ہے؟ رب العالمین نے فرمایا، اے فرشتیو، اے زمین دی کنڈ دے اُتے ویکھو، اس بندے دا پتر جیڑھا بیٹھ کے مینوں کہہ رہیا ہے، بسم اللہ الرحمن الرحیم۔ میں اڄ اے وی عرض کراں تہانوں، اے الرحمن الرحیم، اسی کہندے ہیں بہت بڑا مہربان، بہت بڑا رحم کرݨ والا، ٹھیک ہے، لیکن علماء نے بڑی کمال والی گل کیتی، توجہ کرو، میں عرض کر رہیا، آخری بات۔ حضور علیہ السلام نے فرمایا، الرحمن فی الدنیا والرحیم فی الآخرہ۔ حضور فرماندے نے، الرحمن الرحیم، فرمایا، الرحمن، اللہ رحمان ہے دنیا دے اندر، اور فرمایا، الرحیم، فرمایا، اللہ آخرت دے وچ رحیم ہے۔ اللہ دنیا وچ بھی مہربان ہے، اللہ آخرت دے وچ بھی بندیاں دے اُتے مہربان ہے۔ توجہ کرو، میں جناب والا، اتھے تسی ہو میں ہاں، پیر ہووے، امیر ہووے، غریب ہووے، نیک ہووے، گناہگار ہووے، آمنہ دے لال فرماندے نے، بندے دی جُتی دا تسمہ ٹوٹ جائے، اللہ دی ذات نوں بھی تکلیف ہوندی ہے۔ توجہ ہے بابا؟ اے بات اے ہے، ذرا سݨو۔ ہتھ کھڑو تے اے کرو تے او کرو، اے کوئی نہیں بات۔ بات اے ہے جیڑھا میں عرض کر رہیا۔ بندے دی جُتی ٹوٹ ڳئی ہے، امیر غریب نیکوکار گناہگار، بندے نوں اپݨی قیمت دا پتہ نہیں۔ توجہ کرو مسلمانو، حضور فرماندے نے، بندے دی جُتی دا تسمہ ٹوٹ ڳیا، بدری ٹوٹ ڳئی ہے۔ اللہ فرماندا، میرا بندہ، تینوں تکلیف ہو رہی ہے۔ اللہ فرماندا، جیڑھی تیری تکلیف ہے، میرا بندہ، مینوں اللہ نوں وی تیری اے تکلیف محسوس ہو رہی ہے۔ جیڑھے رب نوں تہاݙی جُتی ٹوٹݨ دی تکلیف ہے، کی خیال ہے تہاݙے، اللہ نہ کرے، جہنم وچ جاݨ دی رب نوں تکلیف نہیں؟ توجہ ہے؟ آخری گل عرض کر کے گفتگو ختم کر رہیا۔ جناب والا، اللہ کریم نے، میں عرض کیتی سی تلاوت ابتدا وچ، وبالوالدین احسانا، والدین نال حسن سلوک کرو۔ اے خیرات تے نیکی، یقیناً اے جیڑھے کم اسی کردے ہیں، انہاں دے نال قبر وچ ڳئے ہوئے بندے، ساݙے والدین، والدہ، والد، پتر، بھائی، بیوی، جیڑھا وی فوت ہویا کوئی، اسی بیٹھ کے جدوں دعا کیتی ہے، ذکر اذکار کیتا ہے، خیرات کیتی ہے، اے دا ثواب اللہ تعالیٰ انہاں نوں پہنچا کے جنت دا حقدار بݨا دے۔